باقی استاد جی، میݙے پردیسی بھائی تے میݙے ملک پاکستان والے ٻہوں سارے لوگ ہن جیڑھے میݙیاں ویڈیوز وغیرہ ݙیہدن، تاں میں تہاکوں ات واسطے اڄ اتھاں سݙیے کہ ہو سڳدا ہے او دوست وی امداد کرن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں امید کرنا تساں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خاص طور میݙے پردیسی بھائی۔ دوستو، اڄ دی ویڈیو بݨاوݨ دا مقصد، میں اپݨے علاقے اچ ویندا پیا، میں کہ کیوں نہ تہاکوں سیر کروا گھناں، کیونکہ پمپ تے ٻہوں ہی زیادہ بزی رہنے، اݙے ساݙا کݙاں کݙاں راؤنڈ لڳدا ہے۔ میں کہ چلو تہاکوں وی اڄ اپݨے علاقے دی سیر کرواواں۔ تہاکوں پتہ ہوسی شاید ساݙے مچھلی فارم ہن، تے میݙے انکل جی the phone ہے ابو جی دو، ابو جی ول میکوں ݙسے کہ مچھی بیمار ہے، توں ونڄ کے چکر لا، اگر پاݨی لواوݨا ہے تاں پاݨی لوا، نہ تاں ݙیکھ کے ول میکوں ݙس تاکہ تسلی تھی ونڄے۔ تے دوستو، میں تہاکوں اڄ اپݨے مچھی فارم وی ݙکھینا تے اپݨے انکل جی نال ملوینا۔ ہک ریکویسٹ اے ہے کہ اتھاں اللہ پاک دا گھر بݨدا پئے، تساں اوکوں ݙیکھݨا ہے۔ اگر کوئی دوست ہیلپ کرݨا چاہے، اوں مسجد کوں تہاکوں میں وزٹ کرویساں تے تساں ہیلپ کریسو، او اللہ دا گھر ہے۔ لہذا ولاگ کوں اینڈ تک ݙکھائے۔ ہݨ کرینے ہیں سفر شروع۔ جیویں ہی تہاکوں دوستو میں آکھے وعدے دے مطابق میں اپݨے مچھلی فارم تے اپڑ ڳیاں، اتھوں دا تہاکوں ماحول ݙکھینا۔ تاں دوستو، اتھاں الحمدللہ 8، 10 ایکڑ ساݙے مچھلی فارم ہن تے او کم از کم پنج چھی تھی ویندن۔ تاں تہاکوں میں اپݨے مچھی فارم دی سیر کروینا۔ تاں اے دوستو ساݙا ہک اے مچھلی فارم ہے الحمدللہ۔ اے تساں آکھسو کہ اے یار مچھلی فارم ہے یا ڈرامے بازی ہے؟ ڈرامے بازی نی۔ اے دوستو اساں مارچ دے وچ پاݨی چھڑینے ہیں، ہݨ تہاݙے سامݨے ݙوجھا مہینہ ہے تے اڄ پہلی تاریخ ہے۔ تاں او ولا وݙی تھیندی ہے، اگست وچ اساں مچھی چیک کرینے ہیں، توں آکھے ٹیسٹ کرینے ہیں کہ ساکوں پتہ وی لڳ ویندا ہے کہ مچھی مطلب تیار تھی کھڑی ہے کونا۔ تے 10ویں مہینے مطلب مچھی کوں ہتھ لڳ ویندا ہے، ایویں 12ویں مہینے تک فارم سارے خالی تھی ویندن۔ اے ہݨ مطلب تھوڑا ہی بچی کھڑی ہے، اے اڳلے سال واسطے ایندے وچ پنگا شفٹ ہے۔ تاں اے ݙوجھا فارم ساݙا او تھی ڳئے پچھوں۔ تے یار میں کولوں اڄ ٹائم تھوڑا گھٹ ہے، تے تہاکوں میں ایݙو اپݨے مچھلی فارم دی سیر کروینا، ایݙو اے جیڑھا ہے۔ تے دوستو، اڄ بکدا ودا کائنا، کجھ کیمرے دی کمال وی ہے۔ تاں اے دوستو، میں کھالا ٹپدا پیاں، اے تساں کھالے ݙیہدے ہوسو، اے درک مریندے ہوسو، لیکن اساں ٻڈھے بندے ہیں، ساکوں درک دا ݙا نی آندا۔ اے دوستو، کاں شاں تساں ݙیہدے پئے ہو، کٹھے تھئے ودے نے۔ اے اتوں، اے ایݙے ݙیکھو۔ تاں ݙو ترے چیزاں ہوندیاں جتھوں تہاکوں پتہ لڳدے کہ تہاݙی مچھلی فارم مطلب ذرا ٻاڑا شاڑا کیتی کھڑی ہے۔ ہک پاݨی دی رنگت ݙسا ݙیندی ہے، ہک اتھوں دی آب و ہوا ݙسا ݙیندی ہے، تے ٻیا پکھی شکھی ݙسا ݙیندن۔ او آپے انہاں کوں پتہ لڳ ویندے جو بھئی ایں مچھی کوں واقعی ذرا تڑکار ہے تے ونڄ کے اپݨا ٹیسٹ کروں۔ دوستو، اے کجھ تساں ساݙی مچھلی فارم ݙیکھ گھدن، تہاکوں میں انشاءاللہ اڳلی دفعہ جلے آساں، میں کوشش کریساں اوں ٹائم میں اتھاں آواں، جلے مچھی پکڑیندی پئی ہووے، تہاکوں ݙکھاواں کہ کیویں شکاری مچھلی مرینن، کیویں انہاں دا پیٹ چاک تھیندا ہے، کیویں وزن تھیندا ہے، سارا کجھ میں تہاکوں ݙکھیساں۔ تاں دوستو، ہݨ تھوڑا ڄلدے ہیں، تہاکوں میں ولاگ دی سٹارٹنگ وچ وی ریکویسٹ کیتی ہے کہ اللہ پاک دا گھر بݨدا پئے، او وی میں تہاکوں ݙکھینا کہ اگر کوئی دوست ہیلپ کرݨا چاہے تاں مولوی صاحب the number یا اوندا I D card سارا کجھ میں ݙے ݙیساں، تساں میݙے نال وی رابطہ کر سڳدے ہو۔ تاں جیڑھا دوست ہیلپ کرویندا ہے، او ایویں کوئی کشے کو نی چا ݙیندا، او ہمیشہ آہدا رہندا ہے کہ ساݙی مولوی صاحب نال ڳالھ کروا یا ساکوں مطلب کہ ویڈیو بݨا کے ݙکھا کہ تیں واقعی ونڄ کے خرچ کیتن۔ تاں الحمدللہ میݙے چاہوݨ آلیاں کوں میݙے اتے اعتبار ہے۔ تے باقی میں انشاءاللہ او تہاکوں ݙکھیساں مولوی صاحب تے اللہ کرے او گھر ودا ہووے۔ اوور آل دوستو، اساں وعدے دے مطابق پہنچ ڳئے ہیں، اللہ پاک دا گھر بݨدا پئے، تہاکوں او ݙکھینے ہیں۔ تے دوستو، اے واضح رہے کہ اے دربار شریف ہے، قبرستان تہاکوں نظر آندا پئے، تے دربار دا ناں ہے بادہ شہید، ٹھیک ہے۔ تے الحمدللہ اے دوستو، اللہ پاک دا گھر بݨدا پئے۔ اے سامݨے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، اے استاد پاک ساݙے آ ڳئے ہن، حافظ انصر صاحب، تے الحمدللہ میں تہاکوں اللہ پاک دا گھر وی ݙکھائے تے میں تہاکوں دربار شریف وی ݙکھائی ہے۔ تاں استاد صاحب ہن، الحمدللہ ساکوں بچپن توں وی پڑھیندے ہن، ہݨ اساں اݙے شفٹ تھی ڳئے ہیں۔ تے ایں مسجد دا دوستو، کوئی دوست اے آکھے نا کہ لالا جی تساں پمپاں لیو، اللہ دا گھر بݨدا پئے، تساں امداد کرو، اساں انشاءاللہ ضرور کرویسوں۔ تاں اللہ پاک دا جیڑھا گھر ہوندا ہے نا، مطلب ٻہوں سارے مسلماناں دا اوندے وچ حصہ نہ ہووے، او تک او مطلب ادھورا ہوندا ہے۔ تاں انشاءاللہ اساں ہور we help کرویسوں، تے کیونکہ اللہ پاک دا گھر ہے، اڳے اساں رقبے دا وی تعاون کیتا ہے۔ ایویں وے یا غلط ہے استاد جی؟ ایویں سر، ایویں۔ ہاں، بالکل۔ سارا تعاون تہاݙا ہے۔ ہاں، نہیں، نہیں، اللہ خیر کرے، اللہ پاک ساکوں ݙیندا پئے۔ تہاݙی امداد تک بݨدا پیا مسجد۔ ہاں، انشاءاللہ۔ باقی استاد جی، میݙے پردیسی بھائی تے میݙے ملک پاکستان والے ٻہوں سارے لوگ ہن جیڑھے میݙیاں ویڈیوز وغیرہ ݙیہدن، تاں میں تہاکوں ات واسطے اڄ اتھاں سݙیے کہ ہو سڳدا ہے او دوست وی امداد کرن، تاں تساں اپݨا کجھ پیغام ݙیوݨا چاہو تاں۔ کوئی فرد امداد کراوے، مسیت بݨدی پئی دربار بادہ شہید دی۔ بالکل۔ مہربانی تہاݙی۔ ہاں، انشاءاللہ۔ تے تہاݙا نمبر استاد جی کیڑھا چلدا پئے؟ تساں اپݨا نمبر ݙے ݙیو۔ تساں آکھ ݙتا ہے کہ جیڑھا مطلب پھرے تاں او ہیلپ کرے، اللہ پاک دا گھر ہے۔ تاں استاد جی میکوں ہک مطلب ٻہوں ہی زیادہ خوشی تھئی ہے۔ حالی اللہ پاک دا گھر ادھورا ہے، لیکن تساں قرآن مجید پڑھاوݨا شروع کر ݙتا ہے۔ میکوں ٻہوں ہی دلی خوشی تھئی ہے۔ تاں انشاءاللہ میݙے دوست، میݙے بھائی ہن جیڑھے میݙیاں ویڈیوز وغیرہ ݙیہدن، انشاءاللہ ضرور ہیلپ کرویسن۔ تاں تساں وی دعا کرے ساݙے حق دے وچ۔ امداد کرو، تہاݙی مہربانی ولا وی۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ اساں اڳے وی امداد کریندے کھڑے ہیں، ہݨ وی امداد کریسوں۔ جی۔ میں آکھیا میں اپݨے چاہݨ والیاں کوں وی آکھیا کہ او وی امداد کرواون، اللہ پاک دا گھر بݨدا پئے۔ تے دوستو، اڄ دی ویڈیو اتھاں ہی اینڈ کریندے ہیں۔ میں امید کرینداں اڄ دی تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ تاں ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ دعاواں دے وچ یاد رکھائے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ مہربانی۔